دوستو پنهنجا هي ڊرامو زبردست موڙ تي اچي چڪو آهي ڇو ته هاڻي سوٽن جو سوٽن سان جهيڙو جيئن سڪو وارو جابر جي ڀاء سان وڙهيو اهڙي حساب سان ان رونڊي کي موقعو مليو آهي چاڪر خان چيو آهي ته گلنار گولي ڏي ڪاڏي وئي ان جي ڪري هو وري جابر کي ڦاسائڻ جي لاء رونڊو ڪو به گيم کيڏندو ۽ ٿي سگهي ٿو چاڪر خان کي جيڪو آهي جابر ڏي اشارو ڪرائي هو پاڻ ۾ سوٽ وڙهيا به آهن انهن جا اختلاف به وڌي ويا آهن. هيڏانهن جيڪو آهي دوستو سانول پنهنجي ڀيڻ جو رشتو ڏئي پنهنجي جان ڇڏائي ويو آهي خاص ڪري چاڪر خان جو شڪ جيڪو هيو اهو گهٽ ٿي ويندو ڇو ته هو آزمائي رهيو هو رشتو مونکي ڏئي ٿو پنهنجو سمجهي ٿو ته ڏيندو نه ته نه ڏيندو نيٺ هن پنهنجي سئوٽ کي رشتو نه ڏنو پنهنجي ڀيڻ جو نيٺ ڦيري ڏنائين ڪنهن کي چاڪر خان کي ها ڪري ڇڏيائين ڇو چاڪر خان جو ڀاء راول انهي ڇوڪري سان پهريان محبت ڪندو هو.